du démarrage de la crise financière, donc à partir de 2007-2008, où finalement on s'oriente progressivement vers un monde de la finance plus responsable, un monde de la finance plus équitable, puisque la finance conventionnelle, on l'a vu avec la crise financière, on a vu les dégâts qu'elle a fait. Cette finance conventionnelle qui, dans ses développements, a constitué une bulle détachée totalement de l'économie réelle. Or, l'un des atouts fondamentaux de la finance islamique est justement de garder une emprise et un ancrage dans l'économie réelle. Et vous le savez, c'est l'économie réelle qui crée les emplois. C'est l'économie réelle qui crée la croissance. Donc la finance islamique fait partie de ce mouvement en mettant, et j'insiste sur cet aspect, en mettant l'économie réelle au cœur du système, en écartant l'endettement et la spéculation, et en encourageant des modes de financement participatifs. Ça, c'est un élément important. Mode de financement participatif. Hein? Donc, on écarte l'endettement et la spéculation, et on opte pour des modes qui sont où celui qui prête de l'argent, je dirais, est partie prenante de l'activité. Alors, les chiffres ne sont pas, mais peut-être les experts et les spécialistes que je ne suis pas de la finance islamique nous préciseront cela. On parle de plus de 1100 milliards de dirhams, de dollars d'actifs dans le monde. On dit que, comme l'a dit le directeur général, on connaît une croissance spectaculaire depuis plusieurs décennies, non seulement dans le Golfe Persique, mais surtout aussi en Asie, en Europe, à Londres principalement, mais également en Allemagne, Francfort, à Londres, en Amérique du Nord. Alors, d'où vient ce récent essor de la finance islamique et d'où vient cette importance à propos de la finance islamique récente? D'abord, elle vient de la pression, je dirais, de plus en plus grande, de cette demande d'un nombre important de musulmans d'avoir recours à des services financiers conformes à la charia. Donc il y a une pression de la base. Beaucoup de gens veulent avoir affaire à des services financiers conformes à la charia. Ensuite, elle vient aussi de cette de ce potentiel important d'investissement que présentent les pays producteurs de pétrole qui ont des réserves en devises très importantes. Et il vient en troisième lieu de la compétitivité, je dirais, des produits islamiques eux-mêmes. Au Maroc, qui nous intéresse. On ne peut pas dire que la finance islamique est très développée au Maroc. On se mentirait si on le disait. Depuis quelques années, le Maroc a autorisé la commercialisation d'un certain nombre de produits islamiques. Et il a traité cette opération au niveau de la Banque du Maroc avec trois banques principalement, la BNCE, la Banque Populaire et Tijani Wafa Bank, qui devaient commercialiser ce produit. On ne peut pas dire que le résultat commercial de cette opération était une grande réussite. Donc le Maroc n'a pas opté pour la création d'entités, d'institutions de financement islamique, mais opté pas pour la commercialisation de certains produits. Mais bon, je suis sûr que si vous avez votre compte à la BMCE ou à Tijari ou à la Banque Populaire, en rentrant, vous n'êtes pas principalement attiré par un guichet finance islamique ou produit islamique. Là, je pense pas. Mais cela étant dit,
il y a une volonté maintenant de créer, sous la pression effectivement de certains pays amis et frères, de s'implanter au Maroc à travers des institutions financières. Et il y a aussi cette volonté au Maroc d'attirer des ressources de financement importantes pour couvrir les besoins de nos investissements, de notre développement. Il y a aussi cette volonté d'augmenter le taux de bancarisation. On le sait, avec la finance conventionnelle, le taux de bancarisation au Maroc est très très limité. Et peut-être avec la finance islamique, nous allons densifier le tissu et augmenter le taux de bancarisation en attirant de nouveaux clients qui s'interdisent actuellement, pour des raisons religieuses, de placer leur épargne dans des banques conventionnelles. Et donc, comme je l'ai dit tout à l'heure, ça va favoriser aussi les flux d'investissement directs étrangers, les fameuses IDE, notamment en provenance des pays du Golfe. Mais bien sûr, pour encourager et soutenir ce développement, il y a des préconditions à réunir, il y a des conditions à réunir, hein, des conditions à remplir. Notamment des conditions réglementaires, juridiques, notamment des conditions fiscales à préciser, notamment la mise en place d'un marché de capitaux, ou un marché islamique de capitaux, et aussi, et c'est là peut-être l'un des objets de cette manifestation, c'est aussi d'avoir la disponibilité de cadres, de compétences, de main-d'œuvre compétente en la matière. Hein? D'où l'intérêt, peut-être ce directeur général, à partir de l'année prochaine, de créer une option finance islamique pour développer effectivement au niveau des options de finance des instruments financiers, peut-être que nous le faisons pour la finance conventionnelle, de le faire pour le marché islamique de capitaux et le développement des options et des produits financiers. Alors cette réunion, justement, ou cette manifestation, devrait nous permettre de répondre à un certain nombre de questions. Et le panel de ces experts spécialistes de la question devrait nous aider à répondre à des questions telles que: quels sont les principes et les fondements de la finance islamique? Sur quoi elle se base? Et devrait cette manifestation nous dire quels sont les produits qui sont proposés par la finance islamique? Bon, je sais qu'il y a un parterre de spécialistes de la question, mais tout le monde n'est pas au fait de ces éléments-là. Qu'est-ce qu'elle représente, cette finance islamique, dans le monde arabe, l'arabo-musulman, je dirais, dans le Moyen-Orient, au Maghreb? Qu'est-ce qu'elle représente? Et quelles sont, surtout, les possibilités ou les perspectives de développement de cette finance islamique au Maroc? C'est à toutes ces questions que nous allons tenter, avec des éminents experts, de répondre durant cette matinée. Avant de vous présenter le premier conférencier, je voudrais vous préciser que ce n'est pas la première manifestation sur la finance islamique qui est organisée par notre institution. Je me rappelle, et ici il y a quelques collègues qui sont aussi pas vieux, mais aussi âgés que moi, je dirais, en 1989, nous avions organisé avec l'Agence universitaire de la francophonie un grand colloque sur l'entrepreneuriat et le financement du développement dans les pays africains. Et nous avions prévu, dans le cadre de ce colloque qui a duré 3 jours, nous avons prévu une demi-journée sur la finance islamique. Et nous avons parlé à l'époque de beaucoup d'aspects, des instruments, etc. Donc c'est là, je dirais, rien que pour l'histoire, c'est la deuxième grande manifestation que nous organisons dans cet aspect-là. Alors,
présenter Sidi Mohamed Karrat, qui est le premier intervenant. C'est un expert consultant en charia. Il travaille à El Maali Consulting Group, notre partenaire dans l'organisation de cette journée. Il est diplômé en charia à l'université Al-Azhar, docteur, à Misr. J'essaie de parler en arabe, en français, Il est titulaire d'un doctorat en charia de l'université Al-Qarawin d'Ifès, et il est professeur de jurisprudence islamique et de ses fondements à l'université Al-Qarawin. السيد كرات سوف يتدخل في اللغة العربية. لا أنا من المحبين الكبار للغة العربية، والطلبة ديالي يشهدون بذلك. حين أدرس تدبير المقاولات دائما أدخل مصطلحات باللغة العربية وأدفعهم على عملي في السي محمد كراش سوف يتكلم لنا معنا لنا على أساسية معاملة المالية الإسلامية، فوندامونتو الشريعة الشرعية لمعاملة المالية الإسلامية. فليتفضل سي محمد كراش. وإذا بغيت العربية أنا عندي البديل الأمازيغية. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحابته أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. وبعد، أحييكم بتحية الإسلام وتحية الإسلام السلام، فالسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. وعليكم السلام ورحمة الله تعالى. شكرا سيد الرئيس. اسمحوا لي أن أبدأ هذه المداخلة بشكر خاص للجنة المنظمة، وهذا الشكر فيه استدراك وفيه قصتان، شكر من نوع خاص يعني. أما الاستدراك فهو في الملتقى السابق الذي كان في مدينة قنيطرة، رأيت موقفا ومشهدا عجيبا نسيت أن أبوح به أو أن أتحدث عنه في ذلك اللقاء، وهذه فرصة لأستدرك هذا المشهد. رأيت فتاة أظن كانت من اللجنة المنظمة، الدكتور الحسن الدودي السيد الوزير كان يلقي محاضرة، الكثير ربما كان قد حضر هذا اللقاء، ولربما قد تجاوز المدة المخصصة له، فاستوقفته هذه الطالبة فقالت له إنك قد تجاوزت الزمن المحدد. فتاة طالبة في الكلية توقف وزيرا وهو وزير التعليم العالي، هذه بشرى، هذه بشرى تجعلنا نتفاءل بمستقبل هذا الشباب الذي نراه، له من القدرة وله من الجرأة وله من الذكاء وله من الحنكة ما يؤهله لأن يخدم هذا البلد خدمة جليلة القدر عظيمة الشأن. هذا استدراك كان ينبغي أن أنوه به وأعقبه، أو يعني بقصة في هذا المجال. سيدنا عمر بن الخطاب رضي الله عنه شي مرة كان غادي في الطريق، وكما كتعرف سيدنا عمر كيف يخافوا منه خاصة الدراري الصغار والعيالات، فلما رآه الصبيان فروا، هربوا منهم سيدنا عمر لأن كان معروف قوي وكان يتحدث بقوة، حتى الرسول كيقول إذا سيدنا عمر مشى في واحد الطريق الشيطان كيمشي في طريق أخرى رضي الله عنه وأرضاه.
فكل شيء هربوا هذوك الأطفال إلا واحد اسمه عبد الله بن الزبير رضي الله عنه وأرضاه. فوصل عنده قال له علاش أنت ما خفتش؟ واش ما خفتش من الليل؟ ماذا قال له سيدنا عبد الله بن الزبير؟ ذكروني بهؤلاء الشباب الذين بهم نتفاءل بالمستقبل. قالوا علاش غادي نهرب منك؟ طريق واسعة لو كان ضيقة يكون خليتك تدوز، وأنا ما لم أرتكب جرما حتى أفر منك، والطريق واسع فبالتالي ما ولماذا أخاف؟ هذه الجرأة، هذه القصة تذكرتها بموقف هذه الفتاة والذي أراه في هذه الوجوه التي لم نكن نظن أنا شخصيا إلى وقت قريب أننا سنراها ونناقش معها، خاصة باللغة العربية. أما القصة الثانية فأيضا هذا مظهر من مظاهر الشكر، ويسمح لي السيد الرئيس قبل أن أبدأ بالموضوع، أيضا هذا الشكر الخاص لكم للجنة المنظمة، أن قيصر قال لسيدنا معاوية رضي الله عنه وأرضاه: أخبرني عن من لا قبلة له. قال له الكعبة. أخبرني عن من لا أب له، قال له سيدنا عيسى. أخبرني عن من لا عشيرة له، قال سيدنا آدم، إلى آخره، حتى قال له أخبرني عن شيء ونصف شيء ولا شيء. كيف تحس ان معاوية صحابي معروف بالدهاء والذكاء، القصص ديالو مع سيدنا علي وكتعرفوها. أخبرني عن شيء ونصف شيء ولا شيء. أخبرني عن شيء، عن رجل له عقل يعمل به. السيد عنده العقل تكون وقرأ وخدم به، وخدم به بلاده. وعن نصف شيء ليس له عقل ولكن يستورده من الآخر فقط هو ينفذ. وأخبرني عن لا شيء، الذي لا عقل له ولا يستمع الآخر ولا معرفة له. فأظنكم أنتم تدخلون ضمن السؤال الأول عن شيء. أنتم رجال لكم عقول وتقترفون من العلوم والمعارف وستستخدمون هذه العقول لخدمة هذا البلد. هذا هو الشكر الذي أما الحديث عن معاملة المالية الإسلامية عن أسس، فقد قلبت الكتب والكتب ولم أجد لهذه الكلمة من أساس، لكن طلب مني أن أتحدث عن أساس معاملة المالية، إن كلمة كبيرة. وديننا وفقهنا وشرعنا يعلمنا تحديد المفاهيم وتحديد المصطلحات، ولكن سنحاول أن نقرب المسألة في إطار، في قالب واضح، يعني نجمع شتات الموضوع لنقدمه إلى حضراتكم على الأقل من باب مس الموضوع وليس من باب الغوص فيه، فإن ذلك له وقت آخر. هذه المسائل كل مسألة فيها عنوان، وهذا العنوان يحتاج إلى بحث طويل، لكن الوقت كالعادة يداهمنا، وإحنا الفقه دائما كنخاف من الوقت الضيق لأن توالفنا كنهضروا، فلما كيقولنا 20-15 دقيقة نرتبك حقيقة. لكن احنا بدينا كنتوافق مع الأساتذة. المسألة الأولى أو الأساس الأول الذي ينبغي أن نفقهه وأن ندركه حقيقة الإدراك هو الجمع بين المشروعية والقيمة الاقتصادية. لما أي باحث أي طالب عندما يريد أن يدخل أو أن يلج أي موضوع في المالية الإسلامية خصو يتذكر هذا الأساس الأول، واش هذا الفعل الشرعي يوافق الشرع الحنيف رقم واحد إذا كاين أي، وينتقل إلى المسألة الثانية: هل لهذا الفعل قيمة اقتصادية؟ البارح لما جيت أنا نفسدست على الرباط كعادة طلبة العلم لي، لما يكون عندهم شي وقت كيمشيو المكتبات كيشوفوا ما الجديد فيما صدر من الكتب. ولست على منطقة كتعرفوها في الرباط باب الحد وانا غادي دار الأحلام، رأيت منظرا الناس اللي كيفرشوا يعرضوا بعض السلع والبضائع ديال الشينوا ديال واحد يبيع اللعب للأطفال البلاستيكية هذه، وواحد يبيع أدوات لتنقية الماء، فاستوقفني هذا البائع واستوقفني هذا البائع،
فنظرت إلى البائع الأول الذي يبيع أدوات التنقية فقلت له إن هذه قيمة اقتصادية وتتضمن مشروعية لأن فيها فائدة وفيها مصالح للصحة والمجتمع. أما الذي يبيع اللعب البلاستيكية لعب الأطفال بما فيها من المواد الكيميائية المواد المسرطنة والتي تخرم عقول الأطفال بدل أن يلعبوا في شيء يفيدهم ويهمهم يلعبون في أمور لا قيمة لها، فهنا الأساس الأول تذكرته بأن لا بد من أساس الشرعية وأساس القيمة الاقتصادية. وهذا ما يذكرنا بالعالم الذي كتب كتاب جليل اسمه ماذا خسر العالم بانحطاط المسلمين. ماذا خسر؟ سؤال يتردد بين الفائدة والأخرى. ماذا خسر العالم بانحطاط المسلمين؟ إن كثيرا من المصانع التي لوثت البيئة والتي تسلب أموال الناس في أمور لا قيمة لها ولا معنى، لا تخدم لا الإنسان ولا الوطن ولا الأمة ولا المجتمع ولا الإنسان ولا أي شيء. لو كان الإسلام هو الحاكم لقال لهم هذا هو الأساس الذي ينبغي أن تقف عنده، لابد من أي مشروع أن يكون له قيمة اقتصادية، قيمة حقيقية، منفعة حقيقية. وهنا عندما تقرؤون العقود والشروط والربط بين الاقتصاد الجزئي والاقتصاد الكلي ستتذكرون هذا الأساس اللي هو القيمة الاقتصادية والمشروعية. ولكن ما تديرونيش تقولوا المشروعية راك تعتقد غير القرآن والسنة، هذا خطأ يقع فيه الكثير. لا، المشروعية هي أوسع من القرآن والسنة، فيها الاستصحاب سد الذرائع المصلحة المفصلة، فيها العرف، فيها أمور كثيرة ومتعددة. بتعبير الأصوليين ما يسمى بالدليل. الدليل ما هو؟ مش القرآن والسنة، الدليل هو كله، الدليل هو ما يوصل إلى المطلوب، ما يوصل إلى المطلوب الشرعي يكون موافق، قد يكون منصوص عليه وقد لا يكون منصوص عليه. هذا هو الأساس الأول. الأساس الثاني هو الجمع بين العقيدة والأخلاق. عندنا شجرة لها جذر، هذه الجذر ديال الشجرة فيها الفرع الأول كبير اسمه العقيدة، الفرع الثاني اسمه الأخلاق، الفرع الثالث هو المعاملات المالية، الفقه بما فيه من المعاملات المالية. فلا يمكن للشجرة أن تنمو بفرع واحد وإنما بعدة فروع، وهذه الفروع فيها بينها تناسق وترابط. فلا قيمة للحديث عن المجال المالي إلا باستحضار أنك مراقب من المولى، وباستحضار القضاء والقدر، وباستحضار الحساب والمسؤولية يوم القيامة، وباستحضار أمور أخرى متعلقة بالعقيدة. الأخلاق، الحديث عن الربح الفاحش والربح المتوسط، الاعتدال على الربح والصدق والأمانة، وهذه الأمور كلها داخلة في حضن نسميه الأخلاق. فلا مجال للمال الإسلامي بدون الحديث عن أساس الأخلاق. وما هذه المتلهمات وما هذه المشاكل الكبيرة التي نعيشها الآن في العالم إلا بسبب ابتعاد الاقتصاد عن الأخلاق؟ والحديث في هذا حديث كبير وحديث طويل. العقيدة الإخوة الكرام هي التي بيّنت لي كمسلم عندما أتعامل في المالية الإسلامية أنني مسخر من الله، أنا غير خادم، أنا عندي واحد الوظيفة اسمها الوظيفة ديال الخليفة. ربما البعض يتشائم من وظيفة الخليفة، إن الكثرة ما الخليفة ليس الخليفة الأمير المؤمنين وإنما الخليفة اللي عندنا بحال الشيخ والمقدم والخليفة يعني. لا، المقصود هنا بالخليفة هي أنت خليفة ليس للقائد ولا للرئيس ولا للولي العام، وإنما أنت خليفة للباري الذي خلق هذا الكون. وإذن وظيفة مش بسيطة نستهين من قدرها ومن شأنها، وإنما هذه وظيفة ضخمة كبيرة عميقة الدلالة. أنت خليفة الله، يا إما تكون قد على المسؤولية ادخل، ما قدش على المسؤولية بعد خذ طريق الناس اللي قد على المسؤولية، ما تشوش علينا ولا دينا في المشاكل. هذا ما أفهمه هذا. والله عز وجل لما قال لك أنت خليفة جعلنا استعمركم في الأرض، هو الذي جعلكم خلائف في الأرض كما قال القرآن الكريم، ما خلكش هكا كما في البحر، وهو الذي سخر لكم ما في السماوات وما في الأرض جميعا منه.
الله عز وجل سخر لك كل شيء بحال شي واحد قال لك سير ها خدم هاد الفلوس ها هذا وفرت لك كل شيء هل ستخونه خيانته الذي ساعدك وعاونك خيانة عظيمة كبيرة فما بالك بخيانة الذي خلقك وسخر لك هذا الشيء فنستحضر ونحن نتحدث عن المعاملة المالية القرآن يقول ولو أن أهل القرى آمنوا يعني العقيدة واتقوا التقوى ماذا؟ لفتحنا عليهم بركات من السماء والأرض الاقتصاد بيت الاقتصاد ينمو الناس يعيشوا في عمل الله في سكينة وطمأنينة التقوى هو تطبيق المالية الإسلامية تطبيق الأسس المعاملة المالية الإسلامية والمحاضرة التي ستأتي لاحقا بدون إيمان بالله بدون تقوى العكس هو نسميه بوصول الفقه مفهوم المخالفة ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات فيه الناس يحكي لي لما كنا في مصر يعني قصة لطيفة واحد كيربح 2000 جنيه حنا نقولوا جوج ديال المينو واحد كيربح 5000 درهم خوت ساكنين حدا بعض واحد الذي كيربح جوج ديال المينو ابتلاه الله بامرأة كيخصو خصها كل مرة تشري حاجة يعني ديال التزيين والمكياج والعينات وعنده ولاد خصهم دائما دروس الخصوصية وهو عنده السيارة دائما كيمشي للخدمة متأخر كتوصل هذيك 20 25 وكيسلف من خوه خوها عطاه الله المرأة ما كدير لا مكياج ولا كتشري حتى شي حاجة وولادو ما كيحتاجو لا دروس خصوصية ربي يفتح عليهم في المدرسة وهو ما عندوش السيارة كيمشي غير في الحافلة كيضرب الحساب كيمشي بكري كيوصل في الوقت كتوصل هذيك 20 يوم وسال كيقول له الله يخليك سلفني اخويا هو عنده 2 مليون الاخر عنده 5000 ولو ان اهل القرى امنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء هي بركة الوالده ديالي ملي كان عندي امتحان صعيب في المدرسه كنقول لها الله يبارك لك في داك الشيء اللي قريتي والله اللي كنلقى البركه كاين اللي كيقرا 12 ساعه 18 ساعه وما ينجحش كاين اللي كيقرا 4 سوايع ويفتح الله والنماذج في هؤلاء الطلبه الاخيار كثيره اذا البركه كيف نستمدها انما نستمدها من ايماننا ومن تقوى الله سبحانه وتعالى والكلام في هذا كبير الاساس الثاني هو مهم أيضا هو الجمع بين تشجيع الاستهلاك وترشيد السلوك الاقتصادي لما تقرأ مثلا الزكاة الزكاة عبارة عن مبلغ هو أنك تصرف الفلوس تشجيع الزكاة مظهر من مظاهر تشجيع الاستهلاك والشراء وهذه سياسة معروفة في الاقتصاد لما كيكون عنده شوية الانكماش ولا كذا كيفتحوا يشجعون آخر حاجة لما سمعتها بأن يوم القيامة قريبة قالوا قريبا يوم القيامة علاش؟ من اخترع هذا الاختراع العجيب لسبب بسيط جدا هو لتشجيع الناس على الاستهلاك خافوا من القيامة والموت كل شيء يشري فكم من بضائع كانت ربما تكون كاسدة ما غاديش تتباع وخصهم يبيعوا ويحرقوا الاقتصاد كل شيء تحرك خصهم قانون يوم القيامة جاية صحيح أن البعض لا يصدق ولكن هناك من المخمولين ومن المجانين ومن يصفقون لمثل هذا ويعتقدون هذا فعلا فخص يمشي كل شيء هكذا الحال وهذا يحصل كثيرا ومعظم أحداث المشاكل الاقتصادية التي تحصل الآن في مصر الآن مشاكل اقتصادية في البترول والغاز وما إلى ذلك كلها عبارة عن إشاعات لكن هي للاستهلاك يعني رجال أعمال أو الناس التجار يروجون لهذا ويدفعون الأثمان والفلوس المقابل للمذيعين والصحفيين ينشروا هذه الإشاعة وهذا له كإشارة خفيفة لكن الجمع بين تشجيع الاستهلاك وترشيد السلوك الاقتصادي الإسلام ما قالكش سيدي عندك 10 ديال المليون وتصرف 10 ديال المليون لا الرسول صلى الله عليه وسلم يقول إن الله ينزل المعونة على قدر المؤونة صرف لك تحتاجه إن الله ينزل المعونة على قدر المؤونة الله عز وجل يقول الذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان من ذلك قوام يعني لابد من الوسطية والتوازن والاعتدال الاقتصاد إذا كان فيه استهلاك كبير واسع مشكل إذا كان فيه أيضا انكماش فيه مشكل لا بد من التوازن
حتى يسير البلد على خير وعلى طمأنينة. الأساس الرابع باختصار الجمع بين حرية الأفراد وتدخل الدولة. الإسلام شجع في المعاملة المالية على حرية الفرد، قال له ابدع وابتكر واخدم للنهار. وحماية الملكية الخاصة في الإسلام معروفة، وكتبت في ذلك مؤلفات وأبحاث متعددة لا مجال للحديث، أنا كنديرو كإشارات فقط. كما قلت لإخوان ديالكم البارح في المدرسة المحمدية للمهندسين، المهمة ديالي يبدو بأننا غير كنشم لكم الريحة ديال الدجاج المحمر، ما غاديش ناكلو الدجاج المحمر إن الوقت لا يسمح، فغير كتشموا الريحة عليه سائلنا. فاللي بغى الدجاج المحمر يصبر ويبحث ويشوف شي طيابة ماهرة لها يد ذهبية في الطبيخ ويدخل ويشمر على ساعده. أما احنا غير نشتم. وفي الفرق بين الشم والاستنشاق، الشم لا يفسد الصيام والاستنشاق يفسد الصيام، فاحذروا من الاستنشاق ولا بأس لكم الشم. إذن الجمع بين حرية الأفراد بدليل أن حديث ديال سيدنا أنس بن مالك رضي الله عنه جاء عند الرسول صلى الله عليه وسلم قال له يا رسول الله راكبا للبضائع في السوق غالية، قال له تدخل يا رسول الله وسعر البضائع خليها البضاعة مقبولة كما قالوا السيد كذا في المرة الفاتحة في البرلمان. قال له الرسول صلى الله عليه وسلم لا، إن المسعر والقابضة والباسطة هو الله، حرية للأفراد لكن في إطار قيمي أخلاقي، ما يكونش الربح الفاحش، الربح متوسط، لأن الرجل الذي له قيمة أخلاقية حتى ولو كانت له حرية مقيد بحضن العقيدة وبحضن الأخلاق. لكن أمام الحرية فيه ضوابط، لأن ماشي كل شيء الناس يفقهون القيم والأخلاق، فيه ناس متنطعون، فيه ناس أكبادهم غليظة وقلوبهم قاسية، أنانيون مغرورون بامتياز، هؤلاء خصهم شويه اللجان، خصهم الصريمه. من الذي يستخدم هذه الصريمه او اللجان؟ عفوا انجاز التعبير، انما هي السلطه السياسيه الدوله تتدخل لتوفير البيئه السياسيه للمعاملات. عندما تقرؤون معامله الميل ستجدون مظاهر ونماذج لتدخل الدوله. عندنا البيئة السياسية، عندنا البيئة القانونية، عندنا الضبط القانوني والمراقبة، ومن ذلك جاءت بيوع محرمة كثيرة، منها الاحتكار. الرسول يقول المحتكر ملعون، ملعون يعني قرينة عند الأصوليين تدل على شدة التحريم وقوته، المحتكر ملعون. اختلف في الاحتكار في أي مجال، لكن مجال الضروريات على الأقل الذي يحتاج إليه الناس، لما يحتكر في هذه الألعاب ديال الأطفال يحتكر، لكن لا يحتكر في البوطة والزيت والسكر من عرس الحمص. هنا سنقف وقفة حادة وصارمة. وهناك الاحتكار مرفوض، وبيع المضطر مرفوض عند جماهير أهل العلم، وبيع التلجئة تقريبا بحال بحال مرفوض، وبيع الحاضر للبادل مرفوض، وبيع البادل للحاضر مرفوض بضوابط وشروط. هذه مظهر المظاهر تدخل الدولة في الفكر الاقتصادي في المعاملة المالية، لأن لها قوة ولها صولة في الموضوع. الأساس الخامس الجمع بين الثابت والمتغير. لما كتقرأ المعاملة المالية مثلا في التاريخ الإسلامي الذي درس تطور الفكر الاقتصادي الإسلامي، كان عندنا 12 ديال المعاملة فقط في عصر الصحابة، 12 مسألة، الإيجار، الشركة، البيع، 12 ديال المسألة، المساقاة، المزارعة وما إلى ذلك. لكن تصور هذه 12 ديال المسألة اللي كانت في وقت الصحابة، الآن نحن نتحدث عن أكثر من 150 عقدا من عقود متعلقة بالشريعة الإسلامية في معاملة المالية فقط. إذا عندنا ما هو ثابت من القرآن والسنة وهي محدودة. كيف محدودة؟ أنا من الذين جمعت النصوص في المعاملة المالية وجدتها بالعشرات وليس بالمئات. البيوع كلها 36 نصا فيها، بيع الغارة، بيع الثمرة قبل بدو بصلاحها، بيع الملاقح، بيع حبل الحبلة، بيع كذا بيع كذا، هذه محدودة 36 أو 40.
هذا ثابت. كم من نص بالمعاملة المالية في القرآن الكريم محدودة أيضا، هذا الثابت هو المرتكز. يقول كأن الإسلام يقول لك ابتكروا وأبدعوا، فإن المجال مفتوح لهذه العقول المجال. ولهذا جاءت القاعدة الذهبية المعروفة، الأصل في العقود إيش؟ الإباحة. الأصل في عقود الإباحة، ما تبقاش خايف واش هادي حلال ولا حرام، يا سيدي خدم وانتج ودير عاء وسول، ولكن أبدع ابتكر. فهذا هو المطلوب، وأنا من الذين يدعون إلى إعادة الصياغة الاقتصاد الإسلامي والمعاملة المالية في شكل كليات عامة، ونستأنس بالتفريعات الفقهية ولكن ننطلق إلى الأمام، ونستفيد مما عند غيرنا لتقوية ما عندنا. إحنا عندنا ما عندناش عنصرية في الدين، الحكمة تؤخذ من أي شخص. جسي بوريس يلسن الله يجزيه بخير نقول له شكرا، جسي سيبوش سيف قيبوش نقول له شكرا للسيف قيبوش، جالي فضيلة الشيخ ساركوزي نقول الله يكثر خيرك ساركوزي، افتنا بشيء نستفيد منه ونستبغه بصبغة الدين ونعطيه الجنسية الإسلامية وإحنا غاديين. هذا هو الدين، دين الإنسان. لماذا؟ لأنه اقتصاد عالمي إنساني يتغير خير للجميع. الكلام في هذا طويل حتى نختصر بأن الوقت ضيق ويداهمني. دقيقة مضروبة في كم؟ طيب الأساس السادس باختصار، لأن الدقيقة هذه مشكلة، مراعاة العلل والمصالح والمقاصد. العبادات غير مش كم فرق بين العبادات والمعاملات، فوارق كثيرة. أهم هذه الفوارق أن العبادة التوقيفية، ما تبقاش تبحث في المقاصد كثير والعلل والحكم علاش، ما تقولش علاش. ولكن عندما تتحدث عن الفقه الأموال قل علاش، بوكو لماذا واي. قل علاش وقل علاش وعلاش وبحال. لكن هذه المقاصد فيه نوعين، مقاصد الشريعة عامة وجزئية وخاصة وعامة، هي كإشارات. فيه مقاصد المكلف، يعني انت النية ديالك شنو، واش قصد البيع ولا قصد الهبة، وعلاش داير هذه، واش قصد الإضرار بالآخر ولا ما قصدش الإضرار. إذن عندنا نتحدث عن مقاصد المعاملة نراعيها، مقاصدك أنت ومقاصد الشارع لا بد من الموازنة بينها. في أمور دقيقة عندنا، أنا أتمنى أي باحث يبحث في هذا الموضوع، تراتبية ودرجات الفقه المعاملة المالية. هل البيع العادي أحسن من الصرف؟ هل الصرف أحسن؟ هل الشركة تقدم على البيوع أم لا؟ سنتفضل إلى هذه الحكم وإلغاء الصرف. مثلا كما قلت البارحة لإخوانكم في مدرسة المهندسين، الصرف ليس مقصودا في الإسلام. الصرف ماشي مقصود للبيع نخدم فيه، هو وسيلة للبيع والشراء والانتفاع، ماشي الصرف مقصود. من هنا كتجي مشاكل ديال فوركس ومشاكل المعاملات المالية. فين الأساس الثامن هو السابع عفوا، التوازن بين النشاط الربحي وغير الربحي. المديرو المعاملات المالية فيها فرع ديال المعاوضات، فيها فرع ديال التبرعات، لا بد من الانسجام والموائمة بينهما، المجتمع يكون مزيان. إذا غير المعاوضات من التبرعات هذا مجتمع بارد جاف، لا ننتظر منه خيرا. نريد رجل أعمال واقف محسن متكافل متضامن، نريد الناس من هذا النوع في بلدنا. الربط بين الغلم والغرب، هذا تعلمونه ومعروف عندكم. الأمر التاسع هو المعاملة التي فيها صناعة وإنتاج تقدم على غيرها من المعاملات. من الأسس الأخرى العاشرة الجمع بالفقه المعاملات، فيها ما هو مقطوع به وفيه ما هو مضمون، وفيه ما هو مضمون، والظن له اعتبار في الأحكام الشرعية. الأمر الأخير وأختم به هو الحذر من خمسة أمور، الحذر من خمسة أمور في المعاملة المالية معروفة عندكم. الربا رقم واحد، رقم زوج الغرر، رقم ثلاثة النجاسات، الرابعة ما يجعلك تبتعد عن عبادة الله. أي معاملة مالية فيها سبب
تكون سببا لابتعادك عن رضوان الله، فهذه المعاملة فيها نظر ونتحفظ عليها. الأمر الأخير في هذا الذي ينبغي أن نحذر منه هو النظر إلى المعاملة المالية بما فيها من المصلحة والمفسدة، فكل معاملة مالية فيها مفسدة مقطوعة أو مضرورة رمير، وكل معاملة يمكن أن تؤول إلى مفسدة فينبغي أن نتوقف عندها ونحررها ونحللها بما يكفي، يعني إما أن نسير في طريق الرفض وإما أن نسير في طريق آخر. الكلام في هذا طويل، لكن أختم بالقصة. قصة هذه إشارة إلى من؟ إشارة إلى ما يروج الآن حول البنوك الإسلامية. الآن أنا حسيت محدد ونجد اختيارات، يا إما هذا هو الوضع هذا ولي عدنا الإخوة، هذا لا ما نستطيع أن نفعله. قانون البنوك التشاركية قانون مقبول جيد لكنه محتشي، لا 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 يبقى إلى طموحنا، والله لا يبقى إلى طموح ولا يبقى إلى ما نظن من أجله سنوات عديدة، لا لا يبقى. حتى نكون واضحين، بحال كيقولوا لنا يا هذه يا هذه، بحال هذه القصة التي أختم بها ولا نوم بالإشارة فيها. رجل، اسمحوا لي، يعني رجل تزوج امرأة جميلة، فجاء عنده صديق له السبح فقال له السي فلان المرأة ديالك مزيانة وزوينة وتبارك الله، ولكن تخونك وطلقها. فلما طلقها لم يذهب إلى أن يتزوج امرأة أخرى جميلة، يعني تزت عليه مرة واحدة عشان تزوج واحدة على قد الحال، والمسائل النسبية هذا كل واحد ما يراه وهو جميل يراه غيره قبيحا. فلما جاء إليه قال له ذاك صاحبه إوا أنت بدلتي هذه بهذه، تزوجتي هذا هذه ماشي يعني ماشي جميلة. قال له كنت تزوجت جميلة كأنني آكل الشهد مع غيري، مش طعم فاكهة جميلة ولكن ما قيمة الفاكهة، ما نقدرش نتمتع بها لوحدي، غادي يكون معي شي واحد اخو. قال له اما الان فانا اكل القطران، وكان القطران قطران ولكن لوحدي. فالله هما بغوا يديرونا هنا في المغرب، يديرونا يا اما هذه ميعة ما فيها ما يصلح، يا اما هذه بحال القطران. لا سيدي، عندنا اختيار ثالث، اننا نوسع من الافق ونطمح ونستفيد، وهذا ما قلته السي نجيب لي في المره الماضيه والسي حسن الداودي. سؤال بسيط واساله لكم ايضا ولا امل، هل سنبدا بما بدا به الاولون او بما انتهى اليه الاخرون؟ وشكرا والسلام عليكم. شكرا للاستاذ محمد حراط على هذا المداخلة القيمة الواضحة الممتعة كذلك. القصة الأخيرة كل شيء عليك، كل شيء ممتع حول الأسس الشرعية للمعاملات المالية الإسلامية، وقد سردتم 10 نقاط 10 أسس ربما أو 11، وختمتوا بالحضر من 5 نقاط، واللي يمكن يقول انه بهذه المداخله لقد فتحت شهيتنا في المعرفه، لا في الدجاج المحمر ولكن في المعرفه في المعاملات الماليه الاسلاميه. وبعد هذا التدخل في الاسس الشرعيه المعاملات المالية سوف نمر الآن إلى الأسس الواقعية أو التطبيقية ديال المعاملات المالية الإسلامية، وفي هذا الباب سوف يكون لنا الشرف كذلك لاستضافة الأستاذ محفوظ باروني الذي هو اليوم رئيس مجلس إدارة actuellement président du conseil d'administration de la banque d'Italie زيتون تونسيان بنك زيتون تكفل، وذلك منذ 2009. Il est fondateur et président du conseil d'administration d'Arab Tunisian for Investment and Development Company.
société de gestion de fonds et de portefeuille d'investissement en conformité avec les principes de la charia du pays de Guinée. Si Mahfoud Barouni, va traiter du fonctionnement pratique des institutions de financement islamique et des produits islamiques vedettes. بسم الله الرحمن الرحيم وبه استعين والصلاة والسلام على أشرف المرسلين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سيد الرئيس، السادة الحضور، سيدي مدير عام الجامعة، إخوة من المعالي، أريد أن أحييكم جميعا من تونس باعتبارنا أولا ننتمي لهذا المحيط المغاربي الشيق، وثانيا لأني كان لي على مدة غير بعيدة بعض الاتصالات مع الإخوة في المغرب، خاصة فيما يتعلق بداية عام 2007 أظن الإخوة في المغرب أبدعوا بين قوسين بإيجاد البرودويه الترنافية المنتجات البديلة العربية. من ناحية منهجية، أولا لم يكن لي الشرف مع الأخيان أن يقولون أن اللغتين هي مقبولة، فالعرض بيكون فرنسية، لكن في بعض مداخلات أو عندما نحكي على بعض النصوص القرآنية أنا أحبذ أن يقرأ القرآن على لغته، لغة التنزيل العربية. هذا من ناحية منهجية. وبطبيعة الحال الأخ الدكتور كفاني وإحنا تعبا في الاستدراج إلى كل ما هو مبادئ، اللي هو النقطة الأولى من المداخلة. فالمداخلة هذه إن شاء الله تكون على المحاور التالية بعد المقدمة، ستكون لونكراسي دو باز دوكترين ايكونومي. هذه بطبيعة الحال أنا سأضيف بعض الملاحظات لأنها كثيرة، لكن الدكتور سبقني في التحدث على أغلبها، وأنا أشاطره تماما في كل ما أتى به. التطبيقات زي ما ذكر السيد رئيس الجلسة، سأعطي بعض الأمثلة، لأنه في التطبيقات لا يمكن أن أختزل تجربة 40 سنة لأنني أؤرخ لوجود الصيرفة الإسلامية أو المالية الإسلامية في العالم منذ تأسيس البنك الإسلامي للتنمية سنة 75 في جدة. والبنك الإسلامي للتنمية هي مؤسسة عالمية يشترك فيها 56 دولة إسلامية. وأتعجب شخصياً، كنت أتحدث مع بعض الأساتذة، كيف يمكن لأي دولة إسلامية زي المغرب، زي تونس، زي الجزائر، مؤسسين البنك الإسلامي للتنمية منذ سنة 75، أتعجب كيف يتوقفون في إنشاء نظام مصرفي ومالي إسلامي في بلده. أسوء عن 75 مؤسسة عالمية داخل البلد لا شيء. فهذه نقطة استفهام لابد من الوصول إليها. تحدث كذلك عن الانستيتيوشن دو سوبرستركتور دو فينانس إسلامي، هو ما تم إحداث منذ 75 من مؤسسات المساندة اللي هي هيئة المعايير إلى غير ذلك، سأقدمها لكم. بطبيعة الحال سنتحدث على التحديات والآفاق والنهاية. أحاول في هذا، السيد المدير العام قد منكم بصفة كبيرة جدا كل ما نحكي بالفينانس الإسلامي. في البداية حبيت نعرف ماذا الفينانس الإسلامي، وبطبيعة الحال هذا تذكير بس لنحكي على أنه في نشاطات بنكية
كل ما هو نشاط بنكي في كل أنواعه، بنك التزكية، بنك الأعمال، بنك الاستثمار إلى غير ذلك، إلى غير الشركتين كوربوريت انفستمنت. النبي الإسلامية تتحدث عن التكافل وذي التكافل على كل ما هو تأمين إسلامي. النبي الإسلامية تتحدث على الإيجارة، عقود الإيجارة المنتهية بالتمليك. والنبي الإسلامية تتحدث على السوق رأس المال البرايفت إيكويتي. هذه شركة عقيد هي شركة إدارة صناديق الاستثمارية، وهي داخلة في المنظومة التي تعتمد على إدارة رؤوس الأموال بالوجه الشرعي. فيهم بتابعة حال الصكوك لزوجة CBM لفوضة الاستثمار لزفCP لفوضة مال الفلسمار لزفCP لفوضة مال الفلسمار ليس إلى غير ذلك. تهم زاد العملية اللازمة في عقود للبناءات ولإنشاء المشاريع الكبرى عن طريق اللازمة اللي هي BOO أو BOE المعروفين Build Operate and Transfer أو Build Operate and Own. فهذا موكول أو من منتجات المالية العالمية المشتهرة العالمية، لكن هي فيها ترتيبة إسلامية مقبولة جدا. يهم الوقف، ولا أحد يتحدث عن الوقف في النظام الإسلامي. كيف يمكن مؤسسات الوقف أن تغطي جانب كبير من حاجيات المجتمع؟ أن نوفر على الدولة الاهتمام بالضعفاء سواء للتعليم أو للصحة وغيره، ومؤسس الوقف في الغرب أكبر أو أغنى شخص في العالم اسمه بيل جيتس، منعرفش حاجة أفتح وجهه، منعرفش قديش عنده من مؤسسة وقف للبحوث على السرطان، مؤسسة وقف للبحوث ما أعرف إيش، كل مؤسسات موجودة حتى في الديانات الأخرى. فكيف بنفس الإسلام لا نحرك أو لا نشجع على إنشاء مؤسسة الوقف؟ والوقف عنده حاجة هامة جدا، هو أنه الوقف لا يرتهن ولا يباع ولا يحال، فهو الملكية تقعد دائما للمجموعة ولا سبيل للتصرف فيه، التصرف عن الخاص لابد تكون. وبتابعت نظام الزكاة، هذه مسألة كبيرة جدا. الآثار الاقتصادية، للزكاة ممكن نتحدث فيها على مدة يومين أو ثلاثة. 8 مصارف بتاع الزكاة، تعرفوا اللي فيها؟ مصادر وثمانية مصارف، 8 أول. أذكر واحد بس. الغارمين، من هم الغارمين؟ صندوقتي. الغارمين هم المفلس. اللي جهل نقول احنا صاحب البنك واعلن ببيع الاملاك، المفلس الغير قادر على سداد ما عليه. في باب من ابواب الزكاه، عارف الزكاه لمسانده هذا الغارم، فعنده دور اقتصادي واجتماعي كبير وكبير جدا من الزكاه. من يفعل الزكاة الآن؟ الله أعلم. فهذه تقديم أولى. من ناحية ثانية في المرحلة الثانية نقول للديمقراطية بعض من موادات البراتيك جسكو لا ميز أون بلاس رول كو دوا جوي ديز أسيسيون دو ستركتور إي لي بيرسبكتيف. حبيت نقول انطلق من شيء أعتبره هام وهام جدا، وهذا الدكتور أتى عليه لكن بسبق مرحلة. في مرحلة أولى لم يتحدث عليها الدكتور وأريد أن أتحدث عنها شخصيا. في القرآن سورة الذاريات الآية 56 يقول سبحانه وتعالى: وما خلقت الجن والإنس إلا ليعبدون. وما إلا صيغة الحصر،
ربنا سبحانه وتعالى لم يخلق هذا العالم من إنسه وجنه إلا لعبادته، إلا حصر تام. ما هي العبادة؟ صلاة؟ زكاة؟ لا، كل العمل عبادة، صلة الرحم عبادة، بعض الأشياء اللي ذكرها الدكتور عبادة. عبادة. وش الزواج من هذا؟ أنا لو قلنا إن وضعها في حرام هذا حديث من الرسول عبادة. فكل العبادة هو تطبيق ما أنزل علينا من الأوامر والوقوف عند النواهي. بس انطلق من هذا وابحث. فالكلمة هذه وما خلقت الجن والإنس إلا ليعبدون، خلقت الجن والإنس ليش يلعب في البارسة؟ بس يلعب بارسة يقوم بالواجب. إذا غير ذلك فانطلاقا من هذا نفهم ماهية خلق هذا العالم وهذا الكون بالنسبة للمولى سبحانه وتعالى. النقطة الثانية لا حبي تنفيذ بتابعة الحال، العبادة تتطلب فيما ذكر لنا في الواحد تتضرر الإذعان وتطبيق الأوامر والوقوف عند النواهي. النقطة الثانية بتابعة الحال كل هذه الأوامر أو التطبيقات ذات بها القرآن والحديث والإجماع والاجتهاد، وبيع تبحث الاجتهاد الحديث مطبق كذلك في المعاملات. الشيء الثاني وألخص على الأقل هذا لأنه هذه تكلمة بس، موضوع نظرية الاستخلاف في الأرض. وإذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خليفة. ربي يحكي للملائكة، مين الخليفة؟ الإنسان. ليش جعله خليفة؟ فيما أخلفه، فيما استخلفه، استخلفه في مال الله، في رزق الله، وفي فبنعمة وما بكم من نعمة فمن الله. كله من عنده. فلوسي، إيش فلوسي؟ مش فلوسي. أعطاهم لك أمانة، بين الحفظ عليهم ووجههم توجيه صحيح إلى غير ذلك، وقوم بالواجب وادفع 2.5% إلى غير ذلك، هذا الزكاة إلى غير ذلك. فنظرية الاستخلاف تتبعها فكرة الإعمار. أنت خليفة الأرض، لك من الأموال، والأموال معناها بالعربية لا تعني النقود بس، كله. فالليزوار في القانون، الأموال أنت عندك فكرة أنك دورك أنك تستعمل هذا ما استخلفك عليه أو به المولى سبحانه وتعالى في الأرض أنك لغاية الإعمار. الإعمار في حديث عن الرسول صلى الله عليه وسلم فيما قال، ما معناه لا أحفظه، على أنه لو جاءت الساعة في يد أحدكم فتيل وفي يد أحدكم فسيلة، فسيلة هي شجرة صغيرة، شجرة نخلة صغيرة، فازرعها غدوة الساعة يوم القيامة، غدوة لا زرعها، ديما البناء، ديما الزرع، ديما الإعمار. فأحنا نحكي على إعمار الأرض، وله يقول لي كيف كلمة كيف يا جماعة قلقني يا سلام، عندي 40 سنة في الميدان هذا وقلقني. كيف أنا كيف حكم طبعاً مشي بعد الربا للدريس وحكم البيع كيف الآية 205
75 من سورة البقرة. الذين يأكلون الربا لا يقومون إلا كما يقوم الذي يتخبطه الشيطان.